هي اوچتو فائرنگ هي اوچتو فائرنگ ڪٿي پئي ٿئي؟ الله خير ڪري ڪٿي ڪو جهيڙو ته نه ٿي پيو آ؟ اڄ وڏيرن جو پاڻ ۾ فيصلو هو. وڏيري مهرو پنهنجي پوري زمين ان جو کاتو سالار خان جي نالي پئي ڪري. ٿي سگهي ٿو ٻنيء تان پاڻ ۾ وڙهي پيا هجن. الله سائين خير ڪندو پر جهيڙي جهڙي ڳالهه ته ڪونه هئي. ادي ملڪيت اهڙي شيء آ جو ڀاء کي ڀاء سان ويڙهائي ڇڏي. ڳالهه ته صحيح ٿي ڪرين. مان فون ڪيان ٿي ادا پروء کي ان کان پڇان ٿي ته آخر مسئلو ڇا ٿيو آ. ڌيء سدوري توکي لک لک مبارڪون هجن. وڏيرو سالار راضي ٿي ويو آ. هن آچر تي تنهنجي رخصتي ۽ وليمو به ٿيندو. مان ڏاڍي خوش آهيان بابا مان ڏاڍي خوش آهيان. ۽ مان به ڏاڍي خوش آهيان. اهڙا ڏينهن منهنجا مولا توکئون مان گهريا ها اهڙا ڏينهن منهنجا مولا توکئون مان گهريا ها ادي کوڙ ساتريون مبارڪون هجني. خير مبارڪون منهنجي راڻي ڀيڻ خير مبارڪون. سدوري ڌيء پر هڪ ڏک جي به خبر آهي. بابا يا خدا آخر آخر هي ڏک اسان جي جان ڇڏين ڇو نه ٿا؟ ڇا ٿيو آهي بابا؟ سدوري ڌيء جيئن هر صبح کان پوء ڪاري رات ايندي آهي نه ائين هر ڏک کان پوء سک به ايندا آهن. بابا ڏک جي ڪهڙي خبر آ؟ ٻڌايو بابا ڇا ٿيو آ؟ مهرو ۽ نادر جي ڳالهه مڃڻ جي لاء سالار انهن کان سڀ ڪجهه کسي ورتو آ. زمينون، بنگلا، جيڪا اڳي مهرو جي ملڪيت هئي، سا هاڻي سالار جي ملڪيت آهي. بابا اها ڏک جي خبر ناهي. اهو سودو تمام سستو آهي. اهو وري ڪيئن؟ جي سالار کي سڄي زمين، ملڪيت، ملي وئي ته هو اسان کي هن ڳوٺ مان لڏائي ڇڏيندو. اسان ڪراچي شفٽ ٿي وينداسين. ماما تڳيو سالار خان سان اتي گڏ هوندو ۽ ها ادا سلطان ۽ مهرو اسان سان گڏ اتي رهندا. ۽ مان اڪيلي هتي ڳوٺ ۾. ڇو چري اڪيلي ڇو آهين؟ هو ادا گوهر توسان گڏ هوندو نه. سدوري ڌيء پرو ڪٿي آهي؟ مان ان کي ته خوشخبري ٻڌايان. بابا ادا زمينن تي ويو آهي. مان ته چاهيان ٿي تون دير ئي نه ڪر اتي ئي وڃي ادا کي خوشخبري ٻڌايان. ملڪيت سڀ گڏجي ٿا کائن پيا. ها يار اسان جو ڇا وڃي ملڪيت ڄاڻي ته وڏيرا ڄاڻن اسان کي ڪهڙو حصو ڏيندي. ڇڏ هاڻي اها پراڻي پچار هل ته گونگي جي هوٽل تي چانهه هلي پيون هل اچ هليا. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.